ايش عندهم عدو؟ تتسرب عون الصدد. ياسر شكدي بيبي مليك تكركع الركعة الأخرى ساليتين ورانا قاعد نشوفك ما يستر ما عرفتش عندي أول شيء لو قد يتكلموا على الطبيعة الموجية للضوء كما تعرفون أن الضوء هو عبارة عن موجة، لكن السؤال الذي نطرحه هل هو موجة ضوئية؟ هل هو موجة ميكانيكية أم ليس موجة ميكانيكية؟ قلنا ما دام أن الضوء ينتشر في أوساط ماشية وكذلك فهو لا يحتاج بالضرورة إلى وسط وبالتالي فهو ليس موجة ميكانيكية. اتحاد الموجة ما دام أنها ليست موجة ميكانيكية فهي طبيعة هذه الموجة قلنا على أنها هي موجة كهرومغناطيسية لأنها تنتج عن تداخل أو تراكم مجالين، مجال كهربائي ومجال مغناطيسي. الأساسية تعطينا تعرفوا أن الضوء له طبيعة قلنا عند صغير بحكم البابر فإن مبدأ الانتشار المستقيم للضوء لا يتحقق. ما هو مبدأ الانتشار المستقيم؟ مرينا على أن الضوء ينتشر وفق أوساط التسابق مستقيم. لما تنجو نديروا ظاهرة التسابق كناخذوا جهاز بابر كنوضعوا قدامه حاجة أنك تحصل على ضوء اللي هو متصل، لكن بعد الحادث نحصل
تدخل على ضوء متقطع، بقع ضوئيه واخرى تخللها بقع مظلمه. نعم، البقع اللي هي مظلمه. اذا تسير هذا الضوء هناك حدود تغير في الشكل. الضوء من ضوء متصل الى ضوء متقطع. هذه الظاهره كلها تستلزم الحلول، لا يمكن تفسيرها باعتماد مثلا الانتشار المستقيم، لانه لو كان مثلا الانتشار المستقيم كان المفروض اننا غنلقاو بقعه ضوئيه واحده او ضلال، اما ان الموجه يسمح بمرور الضوء او لا يسمح بمرور الضوء ثلاثه. ما دام انه لقينا مجموعه من البقع تغير شكل هذا الضوء من المرتاح او بعد الحادث، نقول على انه خضع ظاهره الحلول. قلنا عند اضاءه الشمس الصغير في فلسفه النظر فان مبدا الانتشار المستقيم لا يتحقق، ونشاهد على الشاشه بقعه ضوئيه ثم اهداف ذاتها واخرى مظلمه ثم اهداف وكأن يتصرفون بالفعل واحد. نقول ان الضوء خضع لظاهره الحلول. الشيء الذي يقول لنا ان الضوء وضع له ظاهره الحلول يعطينا الحق اننا نقول بان الضوء هو له طبيعه فلويديه. الضوء هو موجه ما دام يخضع لتجربه الحلول. اذا فكر الحلول عندما يكون الشق يعني عمود الحلول عندما يكون عموديا على الشق هو واحد، دائما هذه الملاحظه غادي ناخذها عليها. كما كذلك في الجغرافيا نقول على شكل مثالي هذه الحلول، يعني عندما نعود الشق في صحراء او في الجغرافيا على نفس الاستعمال الثقب بقعه نحفرها او نحفر على بقعه نحفر الثقب وحاط بحلقات ساكنه واخرى مظلمه وندخل على بقعه ضوئيه مركزيه فنبدا مجموعه من الحلقات الضوئيه ونحللها وبعد ذلك من هنا ماذا يمكن قلنا ان على خط الماء فانه الضوء الى وراء الحاجز يدل على ان الضوء له طبيعه على الانتشار في الفراغ وليس بموجه ميكانيكيه، لاننا كنعرف ان الموجه الميكانيكيه تحتاج الى وسط الضوء عباره انه موجه لانه يحتاج الى مجال كهربائي ومجال استغناطي. احدهما يقوم بعمليه التفكير والاخر يقوم بعمليه التفكير. بالتالي ان ظاهره التفكير والانتشار تجعل تراكم مجالين، مجال كهربائي ومجال استغناطي. نقول على ان الضوء موجه كهرومغناطيسيه. ما دام ان الضوء موجه كهرومغناطيسيه فانه يسمى لنا طول الموجه، ويسمى كذلك دور الزمان. دور الزمان ونبدا معاه. واش غندير لها؟ نتسنى. الو فين هما لي زوط؟ ما كانش عندك كان عندهم شي حاجه دابا قبل؟ كاين والو؟ دابا واش غنبقاو دابا نتسناو في جوج ولا بون ماشي مشكل. دونك غادي نبداو اون اتوندو الى التحقوا هما. دونك غنبداو بهاد التذكير. دونك دائما نتابع التذكير ديالنا بخصوص لان واحد الملاحظه راه مازال ما صيفطوش ليا حتى الفروض اللي عطيتهم. دونك مازال ما عطاوني حتى شي حاجه. ما عرفتش الدراري شنو نعسو دابا. استاذ واش غنصيفطوا لك حتى لي بوندو؟ لا دابا لي بوندول بلا ما تصيفطوهم صافي مادام انهم ما عندكمش. ولكن راه ماشي تقولوا حيت الا كان عندكم لوبجيكتيف نتوما مور البكالوريا تخدموا في لي كونكور، راه لي كونكور ما غاديش يرحموكم. غايقولوا لا راه ما قراو حد، راه لي كونكور ما يتحطوش حتى لهذا النيفو اللي قريتو. هذا تعرفوا هذه القضيه.
نتفق معكم. الامتحان الوطني دابا ديسيدات فيه الوزاره على اساس غيتحط ونيفو كاع ماكسيموم في البروجيكتيل، يعني يمشي من المقرر من لي زوند حتى لي بروجيكتيل في الميكانيك او لي ساتيليت كاع ماكسيموم هذا اللي تزادوا، مي غالبا ما يوصلوش لي ساتيليت، غيديروا حدهم البروجيكتيل ديال شيت ليبر والبروجيكتيل لي موفمون بلون. وفي الفيزيك في الشيمي غيوصلوا عند لي بيل، غالبا يوقفوا عند لي بيل. الا تزادوا كاع لان غالبا ما يكونوا الاساتذه اغلبيه ما وصلش كاع دوك لي ترانسفورماسيون فورسي، دونك غادي يكونوا عند لي بيل غالبا الشيمي غيوقفوا. الفرد نعم. الاول مزيان، الفرد الاول خدمنا، ولكن الفرد الثاني باقي ما خدمنا لي بوندو، كنلقاو فيه مشكل. ممكن لي بوندو نخليوهم نخدموا دابا اللي عندنا في صافي ماشي مشكل. لا ماشي مشكل، الفرد الثاني كاع ما تخدموه كاع ماشي مشكل. انا حنا دابا نكملوا هادو باش نحاولوا ما امكن نبداو نخدموا الامتحانات الوطنيه، يعني بحيث ما امكن نسالي معكم ريفيزيون في هاد جوج الاسابيع، يعني على الاقل في هاد الوقت اللي باقي من هنا لاخر رمضان مباشره موراها نبداو غير الامتحانات الوطنيين، باش هكذا نخدموا تقريبا شهر 6 كامل الامتحانات الوطنيه وتمشيو دوزوا الامتحان. استاذ غير هو عندي دي كيستيون في ديك الفرد نيت، كاين شي اسئله ما عرفتش شنو الجواب ديالو، جاوبت على داك الشيء اللي قاريين ماشي مشكل. علميهم ولا علميهم سطر عليهم مثلا شي حاجه وصيفط لي هذوك ونعاود نشوف لك. واش شي حاجه ما فهمتيهاش ولا شي حاجه ما نسيتي؟ لا ماشي نسيت استاذ، ديك بحال كيكونوا ديال الكيو سي ام، ديك الاسئله اللي كيكونوا شويه ديال بحال ديال الحفظ بحال هذه، ما عرفتش كيفاش نجاوب عليهم. هي عندك واحد لابليكاسيون ديال اون فيتيس، ما عرفتش كيفاش نعمل، كيفاش واحد لو كور ما يهبطش في ديك الطابله، يهبط في اخرى في الليكيد ديك، ما عرفتش. ماشي مشكل نشوفوا من بعد. شوف انا اساسي ملي تنعطيكم تما كيمشي ضروري غتجاوبوا على كل شيء نتوما، لان كنحاول ما امكن غير نعطيكم الاشياء باش ترجعوا تكون عندكم بحال دابا ريفيزيون راه كتراجعوا، يعني غتكون دابا راه على الاقل عندك شي شويه في راسك، شويه ديال الالكتريسيتي، شي شويه مثلا ديال الشيمي ماشي نسيتهم. هذا هو لوبجيكتيف فاش كنحط لكم هذوك الامتحانات بحال هكا، باش وفيرا ميزور كل مره تبغي تخدمي شي تمرين غتهزي تقلبي شويه في الشيمي، تقلبي شويه في هذا، وبالتالي غيبقى عندك شويه في راسك المعلومات راه باقا جداد. اما الا خليناكم حتى نجاو حتى شهر 6 عاد نبداو نخدموا معكم الامتحان الوطني تلقى راسكم نسيتوا، دونك هذا اللي مطلوب. بيان دونك غادي نكملوا لا سيونس ديالنا بالنسبه دائما على بروباغاسيون ديال لي زوند التراسونار. ديك الحصه اللي فاتت درنا لي زوند ميكانيك بروغريسيف ليكزارسيس رقم 1، دابا غنديروا ليكزارسيس رقم 2، ولا بقى الوقت ندير معكم ريفيزيون على لي زوند ميكانيك، على بلوتو لا بقى الوقت ندير معكم les ondes lumineuses. Bien, donc bienvenue dans une nouvelle séance de la physique, toujours dans la révision concernant les propagations des ondes mécaniques. Alors aujourd'hui, on va prendre la suite de les ondes mécaniques. Donc on va traiter propagation des ondes ultrasonores. Alors l'exercice numéro 2, les ondes ultrasonores, ce sont des ondes mécaniques de fréquence plus grande que celles des ondes audibles. On exploite dans les différents domaines comme l'examen par l'échographie. Premièrement, alors, propagation d'une onde mécanique. Alors, première question, donnez la définition d'une onde mécanique. Deuxième question, citez la différence entre une onde mécanique transversale et une onde mécanique longitudinale. Bien, donc la définition d'une onde mécanique progressive. Donc on a déjà dit que l'onde mécanique progressive, c'est une succession d'une perturbation permanente. Voilà, donc définition d'une onde mécanique progressive, on appelle onde mécanique progressive le phénomène de propagation d'une perturbation dans un milieu matériel sans transport de la matière. Donc voilà la première question.
Deuxième question, la différence entre onde transversale et onde longitudinale. Donc déjà, on a dit que l'onde transversale, c'est une onde qui se caractérise par une perturbation perpendiculaire à la propagation. Par contre, l'onde longitudinale, c'est une onde qui se caractérise par deux directions qui sont parallèles de la perturbation et de la propagation. Bien, donc une onde transversale est provoquée par une perturbation qui est perpendiculaire à la direction de la propagation de l'onde. Et onde longitudinale, c'est une onde dans la direction de perturbation parallèle à la direction de la propagation. Après, donc deuxième partie, voilà, deuxième partie. Bien, propagation d'une onde ultrasonore dans l'eau. On dispose un émetteur E et voilà. On dispose un émetteur E et deux récepteurs R1 et R2 dans une cuve remplie d'eau, de telle sorte que l'émetteur E et les deux récepteurs alignés sont sur une règle graduée. On voit figure numéro 1. L'émetteur émet une onde ultrasonore progressive sinusoïdale qui se propage dans l'eau est reçue par R1 et R2. Les deux signaux qui sont reçus par les deux récepteurs R1 et R2 sont placés à la 0,2 de la règle graduée. On observe sur l'écran de l'oscillogramme de la figure 2 où les deux courbes qui correspondent aux signaux reçus par R1 et R2 sont en phase. Donc, lorsque la distance D entre R1 et R2 est égale à 0, c'est-à-dire que lorsque les deux récepteurs R1 et R2 sont placés à la 0 sur la 0,2 la règle, on observe sur l'écran de l'oscilloscope deux courbes qui sont en phase. Ensuite, on éloigne le récepteur R2 suivant la règle graduée. On constate ou bien on observe que la courbe correspond au signal R2 reçu par R2 ou bien un signal détecté par le microphone R2 se translate vers la droite et deux signaux reçus par R1 et R2 deviendront à nouveau en phase lorsque la distance qui les sépare est égale à 3 cm. Donc, قلنا بانه كنحطوا لي ميكروفون R1 و R2 بجوجهم يكونوا في الزيرو في هاد لا بوزيسيون. شنو كنلقاو دو سينيو يعني دو زوند qui sont en phase, l'onde reçue par R1 et l'onde reçue par R2. Après, كنخليو R1 fixe وكنديكاليو R2 بواحد لا ديستونس D suivant la règle graduée. شنو كنلقاو؟ كنشوفوا بان هاد le signal qui fait correspond au signal détecté par R2 il se translate vers la droite donc يبدا يتحرك. En fait ملي كنعاودوا نرجعوا الفينومين دو لي دو سينيو كيوليو عندنا اون فاز لا بروميير فوا باش يوليو عندي لي دو سينيو اون فاز كنلقاو دي سيت ايغال 3 سنتيمتر. هذاك دونك دي كتولي 3 سنتي يعني من الزيرو. هنا ملي كتكون عندنا زيرو كيكون عندنا بروميير سيتوياسيون اون فاز. ملي كتولي عندي لا ديستونس دي كتساوي لنا 3 سنتيمتر كتولي عندنا هنايا بروميير سيتوياسيون ولا زيرو. دونك هنا لا بروميير سيتوياسيون اللي غنلقاوها اون فاز. هنا اول مره كنلقاو كيتعاودوا ليا لي دو كورب اون فاز. اذا لا ديستونس باش يكون بيناتهم هنا سي دي سي ايغال لا ديستونس لامدا. Bien. Alors, Souhel, donner la définition de la longueur d'onde. Qu'est-ce qu'on a déjà dit? Donc, on a dit que la longueur d'onde, lambda, c'est quoi? C'est la distance, voilà. Définition de la longueur d'onde. La longueur d'onde est la plus petite distance séparant deux points
pour lesquels les perturbations du milieu sont en phase. Bien, ou bien c'est la distance parcourue par l'onde pendant la durée T, qui est égale à la période T. Après, la question suivante, voilà, écrire la relation entre la longueur d'onde lambda et la fréquence n des ondes ultrasonores et sa vitesse. Donc ça c'est classique. V, c'est égal à quoi? On a déjà dit que V c'est égal à lambda divisé par la période T. Donc la période T c'est égal à 1 sur n. Ça veut dire que le V c'est égal à lambda fois le n. Ensuite, on déduire de cette expression la valeur VE de quoi? De la vitesse de propagation des ondes ultrasonores dans l'eau. Donc, si vous voyez ici, donc, la distance, les deux courbes qui sont en face, c'est égal à 3. Donc, ça veut dire que lambda dialna, là, c'est égal à 3 cm. Et dans le lambda égale 3 cm, comment je peux faire pour déterminer la fréquence du milieu? Donc, on va prendre la période. Donc, la période voilà la période. Alors, T égale à quoi? Égale 1, 2, 3, 4. Donc, ça fait 4 fois la sensibilité horizontale, il y a 5. Donc, ça fait il y a 20 fois 10 à la puissance, quoi? Donc, c'est 20 fois 10. Et donc, c'est égal 20 fois 10 à la puissance moins 6 microsecondes. Donc, il y a la période d'Yeli ou la longueur d'onde. Donc, je peux calculer la vitesse de propagation des ondes ultrasonores dans l'eau. Voyons l'application numérique. Bien, donc, sachant que la longueur d'onde lambda est la distance parcourue par l'onde pendant une période T, c'est V égale à lambda sur T, donc lambda fois N, lambda c'est égal à V fois N. La vitesse de propagation des ondes, donc nous avons d'après le schéma ou bien le graphe, donc T, la période, est égale à SH, la sensibilité horizontale fois X, le nombre de divisions, donc ça fait 5 fois 4, ça fait 20 microsecondes. Donc, la fréquence, c'est 1 sur T. Eh bien, la fréquence, ça fait 5 fois 10 à la puissance 14 Hz. La vitesse de propagation, VE, c'est égal à lambda fois N. Lambda, c'est 3 cm, donc 3 10 à la puissance moins 2. Voilà, ça, c'est le lambda. Et le N, c'est égal à 5 10 à la puissance 4. Donc, le calcul donne 1500 mètres par seconde. Donc, ça, c'est la valeur de la propagation de la vie, du son, dans quoi? Dans l'eau. La question suivante. Voilà. Alors, une petite remarque اللي غنديرو هنايا ردوا بالنا الى عطاونا في التمرين وقالنا فيغ اسوسي سيبوزون انه يعطينا باغ اكزومبل هذا يقول لنا هو كورب رقم ا وهذا يسميوه لنا كورب رقم B. ويقول لنا faire associer chaque courbe au récepteur convenable. Ça veut dire شكون هو la courbe اللي qui fait correspond ل R1 وشكون هو الكورب اللي qui fait correspond l'onde détectée ou l'onde reçue par R1. شنو غادي نمشيو نديرو؟ خاصنا نكسبليكيو لهم نقول لهم بان puisque R1 est plus proche à l'émetteur, la source هنايا, donc l'énergie reçue par R1 est supérieure à l'énergie reçue par R2, puisqu'il y a la dissipation de l'énergie. Le fait de l'énergie, elle se transforme par l'amplitude. En gros, puisque l'amplitude de le signal A, le signal de courbe A est supérieur à l'amplitude de le signal B, donc le signal A fait correspond à l'onde détectée ou bien l'onde reçue par le récepteur le plus proche à l'émetteur. Donc c'est là, entre parenthèses.
ensuite, donc, troisième partie, propagation des ondes ultrasonores dans le vide. Alors, on maintient les éléments du montage expérimental dans ces conditions. C'est-à-dire, la distance entre R1 et R2, c'est toujours égal à 3 cm. Puis, on vide la cuve. On vide la cuve de l'eau de telle façon que le milieu de propagation devient l'air. Dans ce cas, on observe que les deux signaux, R1 et R2, ne sont plus en phase. نفسرها مزيان. قلنا بأن في الوضعية الأولى ملي تيكون عندنا هاد ليميتور وهادو بجوجهم وكاين عندنا الماء، هنا كاين عندنا لو كيفا وكاين فيه الماء هنايا عامر بالماء. دونك فاش كنحصلوا على لو سينيو ديالي R1 و R2 تيكونوا عندنا اون فاز، فكتكون لا ديستونس ما بين هذا وهذا 3 سنتيمتر. كيقول لي عندي هاد المنحنيات كنلقاهم اون فاز. من بعد شنو كنديروا؟ كنخويو هذا من الماء، دونك كنحاولوا اننا نفرغوه من الماء. شنو كيوقع؟ كيولي عندي هنايا لو ميليو سيلير. اذا لا ديستونس اللي غتولي عندي هنايا ولا لوند il va se propager من ليميتور لهذا الشيء، دونك غتولي il va se propager dans l'air. دونك لا بروباغاسيون اللي غتولي عندنا في l'air شنو يعني؟ كلشي هادشي راه ايميتور وكلشي عندي ليكسبيريونس كلها في الماء. كانت عندي كلها في الماء حتى هذا كاين هنا، كاين عندي الكيف ديالي ديال الماء هنا، هادو باش بقاو يبانوا مزيان هاد. اذا قلنا كان عندنا هنايا لو ميليو كله، كان عندنا هنا الماء، هاد ليكسبيريونس كانت مديوره في الماء. لي دو كورب reçu par R1 et R2 كيكونوا اون فاز بور لا بروميير فوا ملي كتكون عندي لا ديستونس هي 3. شنو جدينا حنايا؟ خلينا هذا وهذا لا ديستونس بيناتهم 3 سنتيمتر وفرغنا هذا من الماء. اذا ولا عندي هنايا فقط لاغ. ليكسبيريونس ولات معاوده بحال كأن عندي ليكسبيريونس كتولي عندي المره الاولى كانت عندي لوند il se propage dans l'eau avec la vitesse ديالها اللي هي VE ولا لونغور دوند ديالها اللي هي 3 هذه لامدا ديال الماء، لامدا او ديال الماء. من بعد ملي حيدنا هذا ولا عندي الميليو تبدل. اذا الميليو ولا هو لاغ اوتوماتيكمون قال لك شنو كنلقاو؟ ما كتبقاش كنخليو هذا بيناتهم المسافه بيناتهم 3 سنتيمتر، فلي كورب ما كيبقاوش ليا اون فاز. خاصنا نفهموا علاش. دونك هذا هو السؤال. قال لك دوني اون اكسبليكاسيون ا سيت اوبسيرفاسيون. اشنا هي هاد لوبسيرفاسيون؟ هي كو lorsqu'on maintient les éléments du montage expérimentant dans ces positions, c'est-à-dire à la distance d'être égale 3 cm entre R1 et R2, 3 cm plutôt entre R1 et R2, c'est pas 3 mètres, donc 3 cm entre R1 et R2, on vide la cuve, les deux courbes malhom ne deviendront pas en phase. كيوليو عندنا اون ديفيرونس دو فاز. اشنو غادي نفسروا هنايا؟ فلو دون الى خدينا في الماء في الميليو اللي كان عندنا الماء، كانت عندي لامدا ديال لو هي 3 سنتيمتر ياك؟ دونك لامدا 3 هي 3 سنتيمتر. اذا كانت عندي دي ايغال 3 سنتيمتر ايغال لامدا د لو. دونك عندي العلاقه كانت محققه. لكن ملي غنولي عندي لاغ في الميليو ديال لاغ، اش غتولي عندنا؟ خاصنا نمشيو نحسبوا لامدا دو لاغ. لامدا ديال لاغ اللي هي لا فيتاس دو بروباغاسيون سي في د لاغ على لا بيريود، بلوتو على الفريكونس ماشي لا بيريود، على لا فريكونس، لان لا فريكونس ما كيتبدلش. الفيتاس ديال لاغ هي هذه. دونك فغتولي عندي لا ديستونس ديالنا سي ديفيرونت لاش الكا فوا لامدا نتاع لاغ. اذا اوتوماتيكمون ما غيبقاش عندنا واحد لا كونديسيون ديال لي دو زون يكونوا اون فاز ما بقاش عندي محقق، لانه في المره الاولى كان محقق. علاش؟ حيت كانت عندنا كتيغال 1 فوا لامدا دلو، هنا ولات عندنا ديفيرون دو كا فوا لامدا دو l'air. Donc غادي نشوفوا هنا وبالتالي غيولوا عندي sont en différents de phase. Donc rapidement, alors l'explication هنايا l'explication ديال l'observation. Les deux signaux dans l'air ne sont plus en phase. La vitesse de propagation dépend du milieu. Donc
va diminuer parce que l'on change le milieu. La densité de l'eau, l'air, R est moins dense que l'eau, donc la distance change. Et par conséquence, la distance ديال باش نلقاو la situation en phase في الماء ماشي هي لا ديستونس باش نلقاو لا سيتياسيون. هنا راه فسرتها لكم مزيان، قلنا بانه فاش كان عندنا الماء كان عندنا لامدا ديال لو كانت هي 3، اذا كانت عندنا القضيه مريقله كانت عندنا لا ديستونس سيت ايغال 1 فوا لامدا لو، اذا لي دو ريسبتور R1 و R2 غيكونوا اون فاز. لكن ملي غادي نمشيو فليغ غتولي عندي لامدا ديال ليغ اشنا هي في تاع ليغ مقسومه على ان تاع الفريكونس، على ان ديال الفريكونس. الوغ الا حسبناها الان ديال الفريكونس غنلقاوها شحال هي 0.68 سنتيمتر. اذا الا شدينا هاد 0.68 دي اللي هي 3، الا شدينا دي وقسمناها على لامدا ديال ليغ دونك غنلقاو بان عندي 3 وقسموها على 0.68 غتلقاوها كتساوي لنا شي 4 شي حاجه 4.22. دونك نابارتيان با ا ان، وبالتالي عندنا لا ديستونس دي ديفيرونت دو كا فوا لامدا دو l'air. Donc, automatiquement, les deux signaux ne sont pas en phase parce que la condition de propagation en phase n'est pas respectée. Alors, من بعد شنو السؤال الأخير نحاولوا رابيدمون ندوزو ليه. السؤال الأخير شنو طلبت منكم؟ قلنا calculer la distance minimum pour que les signaux R1 R2 مالهم devient اون فاز. يعني عندي هنايا لا ديستونس عندنا 3، شحال خاصني نكحز هذا هكا، شحال خاصني نديبلاسي، هذه هي دي مينيموم باش نعاود نلقى هاد لي دو سينيو يكونوا عندي اون فاز. اذا باش تولي عندي لا ديستونس خاصها تولي هي هاد لا ديستونس خاصها تولي عندي دي كبيره. دونك غادي ندير دي كبيره باش يوليو عندي اون فاز، خاصني ندير دي كبيره تساوي ليا فوالا. غادي نجي نشوف هنا خاصنا هاد لا ديستونس دي كبيره تكون كتساوي لنا اش هي ان ولا ك فوا لامدا. واش من لامدا؟ لامدا ديال ليغ. اذا مع الشرط ان هادي خاصها تكون سوبيريور او ايغال ا لا ديستونس دي صغيره اللي هي 3 اللي تكون 3 سنتيمتر. اذا غادي تلقى عندي الان خاصها تكون سوبيريور او ايغال كوا ا دي على لامدا نتاع ليغ اللي غادي نحسبوها وغادي نشوفوا شنو هي اقل قيمه اللي تاخذها ان باش نحصلوا على لي دو سينيو يكونوا اون فاز. غنشوفوهم انا وياكم هنا وغتبان بيان. الو قلنا فوالا لامدا هنايا كالكول ديال دي مينيموم. كالكولون دابور لامدا دو لا لونغور دوند دون لير. قلنا لا لونغور دوند دون لير هي هذه. ابخي اون فا فيغ لا كومباريزون عندنا دي على لامدا ديال لير كتعطينا هي 4.42. فوي بيان بانها هي خرجت لنا هاد هي اللي تكلمت عليها هنايا، قلت بان ديرها ديفيرون دو كا فوا لامدا د لير. اذا اوتوماتيكمون ما يبقاش عندنا غيكونوا اون فاز. اذا اشنو خاصنا حنا باش يوليو عندي اون فاز؟ خاصنا هاد لا ديستونس دي بريم ستكون عندي كتساوي لي ان قلنا فوا لامدا د لير. اذا خاصني نقلب على الان، بالتالي قلنا بان هذا الشرط هو اننا خاصنا هاد دي بريم تكون كبر من ديك 3 سنتيمتر، كبر من 3 سنتيمتر. بمعنى ان الا شديت دي بريم وقسمتها على لامدا ديال لير ياك خاصنا تلقاوها شحال، يعني باش تعطيني دي كبر من هذا. اذا خاصني نلقى بان دي بريم على لامدا د لير اللي هي شحال عندي هنا. اذا قبل ما ندير هذه كاع فوالا شنو غتعطيني هاد دي 3 سنتيمتر اللي هي لا ديستونس الاولى اللي كنا تكلمنا عليها. اذا نقدر نقول بان الان خاصها تكون سوبيريور او ايغال اكوا ا 3 ياك سنتيمتر، 3 سنتيمتر مقسومه على شحال؟ على لامدا تاع ليغ، ولامدا ديال ليغ هي هذه هي 6. اذا ها هي دي على ان، هذه راه هي الان ديالنا خاصها تكون سوبيريور ا هاد لا فالور
ياك اللي كتساوي لي هذه. اذا الان خاصها تكون سوبيريور 4 فاصله هذا، بمعنى ان شنو هما القيم اللي ممكن تاخذ الان؟ ممكن تاخذ ليا 5، ممكن تاخذ ليا 6، ممكن تاخذ 7، ممكن تاخذ الى اخره. اذا اصغر ديستانس دي بريم الا كانت 5 تكون 5 لامدا بريم 6. اذا لا بلو بوتيت ديستانس pour que les deux signaux soient en phase à nouveau, donc la plus petite distance اللي غتعطيني en phase خاصها تكون هي 5. اذا دي بريم لان ان خاصها تكون عندي اقل عدد تاخذ هي 5. اذا عندي انا لا ديستانس الاولى من هنا لهنا هي دي اللي كانت كتساوي لي 3، وعندنا دي بريم من هنا لهنايا هي دي بريم. اذا اللي كتساوي لي شحال؟ 5 فوا لامدا ديال لير. هاهي دي بريم. اذا شنو غادي نجي نحسب؟ لا ديستانس مينيموم اللي خاصنا نديبلاسي بها هي هذه دي مينيموم. دونك دي مينيموم هي donc la distance minimale qu'il faut ajouter pour que les deux signaux soient en phase هي la séparation بيناتهم. يعني غنشد دي بريم ونقص منها دي. دونك دي بريم هي هذه راه هي دي بريم هي 5. دي بريم قلنا خاصها تكون 5 لامدا بريم، يعني 5 لامدا ديال لير موان لا ديستانس دي، وهذه هي ديك 3. اذا غتعطيني هي 5 لامدا بريم موان 4 هذيك لامدا غتعطينا بريسك تقريبا 4 mm. Donc il faut déplacer le R2 de 4 mm pour avoir les deux signaux يكونوا عندنا en phase. Donc voilà un exercice d'application pour la propagation, bien concernant la propagation de quoi? Des ondes ultrasonores dans l'air et dans l'eau. Voilà. Donc merci et à bientôt. الوغ راه غير تقطع دابا غادي ندوز معكم في الريونيون الثاني ندير معكم لي زوند لومينوز. واخا شباب؟ يا بعض المرات كيكون عندنا 3 المواد كيستلم معقم كاين الشهوة. Bien. Donc, bienvenue dans une nouvelle partie de les ondes lumineuses. Donc, révision sur les ondes lumineuses. Bon, donc on va faire maintenant la révision sur les ondes lumineuses. Donc, commençons tout d'abord par l'expression, ou plutôt l'expérience de la diffraction des ondes lumineuses à travers une fonte. Donc, on a dit que lorsqu'on place une source laser de lumière monochromatique à une distance D, d'une fonte de largeur A, et dans le même alignement, on place aussi un écran à une distance grande D. Vous voyez ici la source laser, la fonte ou bien le diaphragme qui possède une fonte de largeur A, et un écran à une distance D par rapport à la fonte. Qu'est-ce qu'on va voir? Donc, on observe les phénomènes de diffraction suivants. Donc, on constate qu'il y a une tache lumineuse centrale
au voisinage, donc voisinage de laquelle on trouve des tâches secondaires et des tâches sombres qui séparent la tâche centrale et les autres tâches voisines de la tâche centrale. Qu'est-ce qu'on peut dire à partir de ce phénomène? Donc, on peut dire que la lumière a subi le phénomène de diffraction. Par conclusion, la lumière possède l'aspect ondulatoire. Bien, à partir de ces deux figures, donc vous voyez bien que lorsque la fente est verticale, les tâches sont horizontales, et dans le cas contraire, lorsque la fente devient horizontale, la direction des tâches devient verticale. Par conséquent, on peut dire que la direction de propagation est toujours perpendiculaire à la direction de propagation. Donc, la direction de la perturbation est toujours perpendiculaire à la direction de la perturbation, de la propagation, et par conséquent, on peut dire que l'onde lumineuse, c'est une onde transversale. L'onde lumineuse, c'est pas une onde mécanique puisqu'il se propage dans le vide. Donc, c'est pour cela qu'on dit que l'onde lumineuse, c'est une onde électromagnétique et n'est pas une onde mécanique. Par la suite, donc, on peut également faire le phénomène de la diffraction à partir ou bien à travers un trou. Donc, lorsqu'on utilise un trou au lieu d'une fente, donc la tâche de diffraction constitue d'une tâche centrale, vous voyez ici, très brillante, circulaire de diamètre D, entourée d'anneaux colorés moins lumineux et 2 fois plus étroite. Donc, lorsqu'on remplace la fente par un trou circulaire, donc on constate que le phénomène de diffraction donc est constitué par une tâche circulaire centrale, dont l'épaisseur, dont le diamètre est plus grand que le diamètre du trou, et entouré par des anneaux colorés moins que la tâche centrale. Ensuite, l'aspect ondulatoire de la lumière. Alors, la lumière subit le phénomène de diffraction. Donc, la lumière est une onde électromagnétique, se propage dans les milieux transparents et les vides. La longueur d'onde, donc, dans le vide, lambda 0, c'est égal à C sur nu. Dans le milieu matériel, lambda, c'est égal à V sur nu. Avec lambda, c'est la longueur d'onde de la lumière monochromatique dans un milieu transparent. V, la vitesse de propagation. Nu, c'est la fréquence. Après, vitesse de propagation. Donc, la vitesse de propagation dans l'air, dans le vide, vitesse de propagation bien dans le vide ou bien dans l'air. Donc, c'est quoi? C, c'est égal à lambda 0 fois nu. Avec C, c'est la vitesse de propagation dans le vide, c'est égal à 3,10 à la puissance 8. Lambda 0, c'est la longueur d'onde dans le vide. Nu, c'est de la fréquence de l'onde monochromatique dans le correspondant à l'onde monochromatique de longueur d'onde lambda 0. Donc, ce qui est important, c'est que pour une onde lumineuse, la fréquence nu ne dépend pas du milieu de propagation. Lambda et la vitesse de propagation, les deux paramètres dépendent du milieu de propagation. Alors, vitesse de propagation dans un milieu transparent, V c'est égal à lambda fois nu, en mètres par seconde. Donc, V dépend du milieu de propagation. V, la vitesse dépend du milieu de propagation. La fréquence, donc c'est-à-dire que V change lorsqu'on change le milieu. Donc, la fréquence nu c'est égal à V sur lambda, dans un milieu transparent, dans le vide ou bien dans l'air, donc c'est égal à C sur lambda 0. Donc la fréquence ne dépend pas du milieu de propagation, mais elle dépend de quoi? De la
couleur de la lumière, donc elles ne changent pas lorsqu'on change le milieu. Donc chaque onde lumineuse monochromatique possède une fréquence bien précise. Alors, l'étude de quoi? L'étude de l'expérience de diffraction, donc l'écart angulaire. Donc, qu'est-ce que c'est que l'écart angulaire? C'est l'angle, donc cet état, c'est l'angle sous lequel on voit la moitié de la tâche centrale de diffraction. On voit L sur 2. Voilà la tâche centrale, c'est celle-là. Donc, pour visualiser la moitié de la tâche centrale, donc pour visualiser le L sur 2, donc on doit utiliser ou bien on doit voir cette moitié de la tâche centrale à partir du centre du fond par un abscisse, ou bien, c'est pas un abscisse, bien un écart angulaire θ. Donc, l'écart angulaire, c'est l'angle sur lequel on voit, ou bien on visualise la moitié de la tâche centrale de diffraction. Elle vérifie la relation suivante. Donc, θ, c'est égal à lambda sur A, et ça, cette relation est valable pour la fente. Lorsque le diaphragme, c'est un fente, c'est pas un trou circulaire. Bien, la largeur de la fente en mètres, lambda, c'est la longueur d'onde en mètres, égal. Alors, la largeur de la tâche centrale. Donc, pour un angle très petit, on a tangente de θ, c'est égal à θ, et on a également tangente de θ selon les conditions géométriques. Donc, tangente de θ, c'est égal à L sur 2, divisé par D. D'où, donc, je remplace tangente de θ par L sur 2 sur D, donc, et θ par son expression lambda sur A. Donc, on obtient lambda sur A, c'est égal à L sur 2D, ce qui fait que la largeur de la tâche centrale, c'est égal à 2 fois lambda D sur A. Donc, cette relation qui était connue pour les ondes lumineuses. Alors, les facteurs influençant sur le phénomène de la diffraction, comme vous voyez, donc c'est la fente est horizontale, la tâche centrale est verticale et inversement. Donc, on a déjà dit que à partir de cette remarque, on peut déduire que l'onde lumineuse c'est une onde transversale. Si on remplace la lumière monochromatique par la lumière blanche polychromatique, on a le phénomène de diffraction avec plusieurs couleurs. C'est-à-dire que on obtient ici, on utilise ici une lumière blanche, donc on obtient une lumière, une tache centrale blanche entourée ou irisée par le spectre de la lumière visible. Ensuite, donc, on a déjà dit que si on remplace la lumière monochromatique par la lumière blanche polychromatique, on a le phénomène de diffraction avec plusieurs couleurs sur l'écran et la tache centrale est une tache blanche. Le phénomène de diffraction est autant plus important si lambda est plus grande ou A est plus faible. C'est-à-dire que si lambda augmente, la tâche centrale, la largeur de la tâche centrale augmente. Si la fente est très étroite, le A est très petit, la largeur de la tâche centrale est importante. Détermination de la longueur d'onde graphiquement. Donc, si on fait représenter selon cette relation, on a déjà dit que L, c'est égal à quoi? À 2 lambda D fois 1 sur A. Voilà, donc si on fait représenter l'évolution de la largeur de la tâche centrale en fonction de l'inverse de la largeur du fente, donc on obtient une droite, une fonction affine, θ
tel que le coefficient directeur, c'est égal à 2 lambda de D. Donc, grâce à la courbe représentant L en fonction de 1 sur A, on a fonction linéaire, elle est égale à K fois 1 sur A avec le K. Donc, c'est le coefficient directeur. Hein? Allô? Bien. Donc, grâce à la courbe représentant, donc on constate que L est égal à K fois 1 sur A. Donc, si on compare cette relation, ou bien l'équation provient de l'équation de la courbe avec la relation qu'on a déjà démontrée à partir de les conditions géométriques de l'expérience de la diffraction. Donc, on le coefficient directeur cette droite est égal à 2 lambda d et par conséquent, on peut déterminer la longueur de quoi? La longueur de l'onde en utilisant le coefficient directeur de la courbe. Bien, domaine des ondes lumineuses, donc visibles dans le vide, mais c'est très important, c'est dans le vide. Donc, la longueur des ondes visibles est comprise entre 400 nanomètres et 800 nanomètres. Donc, pour savoir est-ce que une onde est-elle visible ou pas, donc il faut calculer sa longueur d'onde dans le vide et voir est-ce que la valeur de sa longueur d'onde fait appartient à l'intervalle 400-800 nanomètres ou pas. Bien après, le spectre électromagnétique, donc voilà, donc le visible, il est toujours selon la fréquence. Donc si on utilise les longueurs d'onde dans le vide, alors, le domaine visible, les longueurs d'onde pour le domaine visible, compris entre 400 et 800, à peu près 800, supérieur à 800, donc on a l'infrarouge, inférieur à 400, on a l'ultraviolet. Donc, si on intéresse à la classification des domaines ou bien du spectre de l'électromagnétique selon la fréquence, donc le domaine visible a pour fréquence compris entre 3,75 10 à la puissance 14 Hz et 7,5 10 à la puissance 14 Hz. Donc, inférieur à 3,75 THz, donc c'est l'infrarouge, supérieur à 7,5 THz, c'est le domaine de l'ultraviolet. Définition d'un prisme. Donc, un prisme, c'est un milieu transparent homogène qui a deux faces parallèles, superposables, qui se coupent suivant une droite parallèle. Qu'est-ce qu'il nous a permis? Le prisme, donc, il nous a permis de savoir est-ce que une lumière est une lumière monochromatique ou polychromatique. La lumière monochromatique, c'est quoi? Donc, c'est une lumière qui ne subit pas dispersion, qui ne subit pas le phénomène de dispersion. Voilà, je m'excuse pour ça. Donc, de dispersion. Donc, ne subit pas le phénomène de dispersion. Ce n'est pas diffraction. Phénomène de dispersion lorsqu'elle traverse le prisme. C'est-à-dire, nous avons un prisme ici, lorsqu'on fait projeter sur elle une lumière monochromatique, donc la lumière sortant donc garde la même couleur, donc lumière monochromatique
fréquence nue. Donc on obtient une seule fréquence nue. Rouge sort rouge, bleu sort bleu, à l'entrée vert, à la sortie vert. Par contre, la lumière blanche polychromatique, de plusieurs. Donc, c'est une lumière qui est constituée de plusieurs radiations lumineuses. La lumière constitue de plusieurs radiations lumineuses de longueur d'onde correspondant chacune à une couleur. Donc, c'est une lumière qui subit de dispersion au lieu. Donc, je ne sais pas pourquoi je fais la diffraction. Donc, phénomène de dispersion. Voilà. Donc, هادو نعاودهم هنايا باش قلنا lumière monochromatique و lumière polychromatique. كناخذ بريزم هكذا وكنعطي نصيفط ليه واحد لا لوميير. الا كان هاد لا لوميير دخلت له لون واحد خرج لي نفس اللون، مثلا دخلت له الغوج هنا خرج لي لو غوج، دونك راه لوميير مونوكروماتيك. دخلت له لوميير باغ اكزومبل، الا دخلت لا لوميير بلونش كيخرج لي لو سبيكتر د لا لوميير ديال القوس قزح هنايا. اذا عندي لوميير اللي هو polychromatique. L'indice de réfraction, donc c'est le rapport entre la vitesse de propagation le vide par rapport à la vitesse de propagation le milieu. Oui. بس عندي عارفك واحد لا كيسيون في واحد الوطني الفولوم يعرفهم شكون اللي كتبروباج اكثر، واش لامدا ديال لوميير روج ولا ديال الصفر؟ واش خصنا نحفظوا ديك لي لونغور دون؟ لا انت شنو غادي تحسبي؟ عندك الان يكونوا عاطينك لي ان ديالهم، ما عاطينش يكونوا عاطينك لي لامدا. بس عارفك نشوف حيتاش كنتخربط من الشتا. لا عاديا هما خصك الفيتاس دو بروباغاسيون غتحس بها من السي، لان تحس بي غير لي ان ديالهم اللي عنده. حيت شنو هي عندك الفي؟ شنو هي سي سور ان. الوغ اللي عنده الان ديالو صغيره هو اللي غتكون صافي نكمل ولا مازال عندك؟ وزيد واخا هكا الا لقيتي داك يلا ماشي مشكل. دونك فقط نكملوا غير هاد اللي بقاو صافي. دونك انت دائما قلت لك راه عندك جوج حوايج، يا اما غيعطيوك لي لامدا، ها هما كتكون عندك لي لامدا ديالهم وتحاولي انطلاقا من لي لامدا تكومباري ديال لي ان، ولا لقيتي لي ان راه اللي عنده الان ديالو كبيره هو اللي عنده الفيتاس ديالو ضعيف. اذا بالنسبه للان قلنا عندنا جوج تاع الحوايج، يا اما نحسبوها بهذه العلاقه ان تيغال سي سور في، ولا نديرو ان سي تيغال لامدا زيرو على لامدا. الوغ من بعد لوا دو ديكارت بور لا ريفراكسيون. دونك عندنا بروميير لوا دو ديكارت ديال ريفراكسيون، كاين عندنا لو ريون ريفراكتي اي دون لو ميم بلون كو لو ريون انسيدون. دوزيام لوا دونك يكون عندنا هنايا ها لو ميليو رقم واحد، هنا لو ميليو رقم جوج، هذا لانديس ديالو اللي هو ان واحد، وهذا عنده لانديس ديالو اللي هو ان جوج. عندي هنايا لا سيرفاس اللي كنسميوها سيرفاس سيباراتريس، كتفرق ليا هذا الميليو على هذا الميليو، وكندير هذا اللي هو نورمال على لا سيرفاس سيباراتريس، وبالتالي من هنا كنحسب الزاويه ديال لانسيدونس، هذا اي اللي كتكون عندنا الزاويه اي، والاخر لو ريون ريفراكتي اللي كيخرج ليا في هذه الزاويه. دونك هذه اللي هي كنديروا ار. العلاقه ما بيناتهم ان جوج سينيس تاع ار كتساوي لنا ان واحد
fois sinus تاع I. Alors من بعد les 4 formules d'un prisme. Donc عندنا la formule numéro 1 c'est relation de réfraction, je sais pas des réfraction, relation de réfraction. Alors إذا عندنا relation de réfraction لأن كيكون عندنا بريزم بحال هكذا دونك فيه دو réfraction et déviation. دونك عندنا réfraction هنا هاد لا بوزيسيون وعندي كذلك ريفراكسيون كتوقع لي دوزيام ريفراكسيون كتوقع هنا. اذا عندي لوند كتمشي هنا كتمشي بحال هكا وعاد كتخرج. دونك عندنا لا بروميير ريفراكسيون هنا ها العلاقه ديالها. هنا عندنا الان وهنا عندنا الانديس ان 1 الانديس ديالو ان 1 هنا الانديس اللي هو ان 2. اذا ان 1 سينيس تاع هاد الاي كتساوي لنا ان 2 في سينيس تاع هاد الار. الا جينا لهنا ثاني كتكون عندنا ار بريم وعندنا الاي بريم هي هذه اللي كنخرجوا بها من هنايا. هما عادوا هما اللي كيخرجوا كيبان. دونك فغتكون عندنا الان 2 فوا سينيس تاع ار بريم كتساوي لنا ان 1 فوا سينيس تاع اي بريم. الوغ من بعد عندنا هذه ثاني هذه العلاقه اللي هي الا كتساوي لنا لو ار بلس لو ار بريم وعندنا لو دي اللي هي لونغل دو ديفياسيون دونك سي ايغال ا اي بلس اي بريم موا. دونك هاد لي 4 فورمول خاصو يكون عندنا محفوظه. Phénomène de dispersion de la lumière, c'est le phénomène qui permet de décomposer la lumière blanche en lumière colorée du rouge au violet. Donc, باش كنفسروا هذا البرانسيب تنقولوا بان chaque lumière قلنا chaque lumière عنده واحد الفريكونس ديالو ما نساوش هذا. اذا لو بلو النوي تاع باغ اكزومبل الا خديت البلو فهي مختلفه على نو ديال لو روج. اوتوماتيكمون من هنايا هاد النو كتعطيني عندها علاقه مع الان. اذا الان تاع لو بلو راه غتكون عندي مختلفه مع لو ان تاع لو روج. ومشينا لهاد العلاقات الا كانت عندنا لي ان مختلفين العلاقه رقم 1 واخا ندخلهم كلهم عندهم نفس الاي. ها هي الاي داخله بها بجوج بحال بحال. اذا الاي راه بحال بحال ولكن بويسكو لي ان مختلفين دونك اوتوماتيكمون لي ان ماشي بحال بحال. اذا لي ار ما غيكونوش بحال بحال حيت الار غتكون عندنا شناهي هي سينيس دو اي على ان. اذا غتولي عندنا لي ار ماشي بحال بحال. الا كانت عندنا لي ار ماشي بحال بحال حتى لي ار بريم اذا الان مختلفه غتعطيني الار بي كتخالف ليا الار تاع لو روج. الا كانت عندي الار تاع لو بي كتخالف الار تاع لو روج حتى الار بريم مختلفه. اذا الار بريم ديال بي غتخرج ليا باغ اكزومبل مختلفه مع الار بريم تاع لو روج. هادو راه غتلقاوني بحال هكا. راه كاين ثاني في الفيديو اللي غنديرو العربيه راه غتلقاوه ثاني مفصل فيه هاد الشيء بشويه مع الالوان ومن بعد الا كان عندنا الار بريم مختلفا اوتوماتيكمون من هاد العلاقه غنلقاو بان الاي بريم ديال بي راها كتخالف الاي بريم تاع الار هو هذا. هاي حيت الاي الار بريم كتحكم في الاي بريم بهذه العلاقه. هنا الان والاي كيتحكموا في الار. هنا الار والار بريم الا غيرت الار غتغير لي الار بريم غيرت الار بريم تغير لي الار. اذا مادام ان لي اي بريم تاهما مختلفين حسب هذه العلاقه الاي بريم كتحكم ليا في الدي ميم سي ان عندنا نفس الاي اللي دخلنا بها هي هذه ولكن راه لي اي بريم مختلفين. اذا حتى لي دي غيكونوا مختلفين. هادشي علاش تخرج لكم هنايا في الاصل خاصو يخرج هنا. من هنا لهنا غتكون عندنا هي الدي ديال لو روج. هذه الدي ديال لو روج وهذه راه هي الدي ديال الفيول ولا الدي ديال وي. استاذ عافاك كاينه شي علاقه ديال لينيرجي دون فوتون؟ لا هذيك بلا ما تخدموها لان كانت في الدرس الاخير من المقرر ما بقاتش عندكم حيت ماشي ما بقاتش وانما ما داخلش عندكم هذا العام. فهمتيني؟ الشف الوطني حيت لا في ما تلقايهاش لان في الوطني ثم دابا هي كتجي مور داك لي زوسيلاتور. فهمتي؟ وهذا العام ما غتقراوش نتوما حتى يعني ما غيكونش الامتحان فيها بلا ما تبرستي راسك معاه. شكرا استاذ. نعم. Alors les facteurs influençant la diffraction de la lumière blanche قلنا ماشي لا ديفراكسيون لا ديسبيرسيون شحال خصهم يتصلحوا. alors قلنا si la lumière d'onde est grande
l'onde de déviation est petit. هذا la longueur. إذا إلا كانت لامدا كتزاد implique باللي دي كتنقص. هذا اش كيعطيني الحق نقول بان لا لوميير bleue ou la violet est plus déviée par rapport au rouge. La lumière violet a une grande déviation, plus grande, un angle de déviation plus grande que la lumière rouge. La lumière rouge est donc moins déviée que la lumière violet. L'intervalle encore de la lumière visible, donc le vide, non, visible ديال le vide هو 400 و 800. لامدا ديال لو فيولي هي 400 ولامدا تاع لو روج هي 8. Vert du prisme est dispersif. L'angle de déviation dépend de la couleur, donc de la fréquence. Nu, ainsi la longueur d'onde lambda d'après la formule de prisme. هاد لي فورمول اللي تكلمنا عليهم راه هي اللي فسرتها هنايا. Dépend de quoi? De n. Non, D dépend de n et l'indice مالو n dépend de la vitesse لأن n كيساوي c sur v. إذا اوتوماتيكمون غنقولوا بأن راه الفيتاس ديبون ديال من ديبون دو لا فريكونس وبالتالي فعندي لأن من راه كتكون عندنا شنو قلنا الان اش كتساوي لنا كتساوي لنا سي سور في. إذا كتساوي لنا اش هي سي سور لاندا فوا الفريكونس نو وبالتالي فولات عندنا لانديس il dépend de fréquence وبطبيعة الحال مادام ان الانديس كيتعلقنا بلا فريكونس حنا عندنا باللي راه سي كتساوي لنا ممكن ان نقولوا بهم الانديس ان كتعلق لينا بهذه فيتاس كتعلق ليا بالفريكونس حنا قلناها في لو ميليو فيتاس ديبون ديال نو الفريكونس من هذه العلاقه هاي في كتساوي لنا اش سي فوا لامدا وعندك الانديس كيتعلق لنا بالفيتاس. اذا الفيتاس كتعلق لنا بلا فريكونس وبالتالي لو ميليو اي ديسبيرس. دونك لا فريكونس في دو لو فير اي ان ميليو ديسبيرس. دونك اعتقد هذا هما اللي خاصكم تعرفوا في هاد لي ريزومي تاع لي زوند لومينوز اللي ضبطوا مزيان تفهموا لنا شنو هي الفينومين ديال ديفراكسيون شنو نقدروا نجبدوا من هذا الفينومين ديال ديفراكسيون دي كاركتيرستيك تاع الفينومين ديفراكسيون. تفهموا بان لا فينومين ديفراكسيون راه كتعطينا لاسبي اونديلاتوار كتعطينا البوسيبيليتي نقولوا بان لا لوميير سي اون اوند ترانسفيرسال. من بعد تكلموا على هاد لي فورمول اللي تكلمنا عليهم ديال لو تريتمون ديال لي كاركتيرستيك تاع لا لوميير تاعك عنده تا هو لونغور دوند عنده فيتاس عنده فريكونس. ابري هاد لي فورمول اللي درنا في الفينومين ديال ديفراكسيون تعرفوا تصوبوها هاد ديمونطريو على هاد العلاقه. اونسويت تقدروا تجبدوا هادو بالمبيان هذه حتى هي خاصها تجبد يعني تكون عارف لان هذه كطيح بزاف في الامتحانات. ثم تكون عارف شنو هو الفرق ما بين لوميير فيزيبل لوميير بلوتو مونوكروماتيك ولوميير بوليكروماتيك. واحد راه كيوقع له ديسبيرسيون واحد ما كتوقعش له ديسبيرسيون. والانديس دو ريفراكسيون الان اما تستعملوا هذه العلاقه ولا هذه ثم لي 4 فورمول ديال ديسبيرسيون وتفسروا بهم تقولوا بويسكو هاد لي 4 فورمول كيعطيونا لا ديبوندونس اونتر لي لونغل دي اي لانديس دو ريفراكسيون سيتادير ان الدي راه كتعلق لنا بالان وبويسكو الان كيتعلق لنا بالفيتاس. اذا الدي راه كتعلق لنا بلا فيتاس كتعلق لنا ب لا فريكونس. دونك راه لو ميليو راه ديسبيرسيف لان فيه الفيتاس كتعلق لنا. دونك هذا اون جينيرال الاساسيات اللي خاصكم تعرفوهم بالنسبه لي زوند ليميت. في لا سيونس بروشين ان شاء الله الرحمن الرحيم غادي نخدم معكم اكزرسيس دابليكاسيون على لي زوند لومينوز وربما ندير معكم ريفيزيون على النيوكليير. باش غندوز النيوكليير تا هو ندير له ريفيزيون ابخي ان شاء الله الرحمن الرحيم ندوزو للشيمي في الاول ديال الشيمي نديرو ريفيزيون على الشيمي باش نبداو الالكتريسيتي. دونك شكرا والى اللقاء. ميرسي مسيو.